ماشاءاللہ مارکا، اگر ناشتہ ساڳ اور لسی نال مل ونڄے تاں کمال ہے یار۔ جے میکوں کھاوݨ ہی ݙیندن تاں چار پنج بھائیوال کٹھے ٻیٹھوں۔ مقصود بھرا دا میکوں زیادہ ݙر ہے۔ نہیں کھاوݨ ݙیندا مقصود بھرا، ہر شے ونڈا رکھے سی، انگری خالی کر رکھی ہے۔ جیوا مقصود جیوا۔ چا وا مقبول بھرا، چا، چا وا، متاں اتھاں ہک کپ نصیب تھیوے۔ اتھاں یارا میکوں وارا وٹݨ ہی نہیں ݙتا، میں جد تک ویڈیو بݨیندا رہ ڳیا۔ چار پنج بھائیوال ہاسے، منگری ونڈا رکھی نے۔ ہک کپ میں نال ونڈ ادا، کھلدا ٻیٹھیں۔ ہاں، پہلے ہک کپ میݙے واسطے ونڈ ہݨ۔ انصاف تے ٹر، انصاف تے۔ چھوٹے بھرا کوں ݙکھال گھنوں۔ ہاں، منہ کیوں لکیندا پئیں؟ منہ ظاہر کر۔ السلام علیکم۔ الحمدللہ، ݙوجھا کمرہ وی مکمل تھی ڳئے۔ اڄ آپ مزدور مزدوری کریندے پئے ہیں۔ مزدوری کرݨی ہے یار، مزدور ݙوجھا کائنا ہا۔ میں کہ دھاکے کیݙے تھیندے پن دا؟ جیواں۔ ٻیر ݙکھا گھنوں تہاکوں۔ اساں اپݨی زبان دے وچ اینکوں پیمٹی ٻیر سݙیندے ہیں۔ پتہ تساں کیا آہدے ہوسو۔ باقی پیمٹی ٻیر ݙکھا گھدی ہے تہاکوں۔ مکسو چاچا۔ بس اڄ تھوڑا جیہا کم رہندا پئے، تقریباً پنج چھی وار آسن، چار بلکہ پنج آسن۔ ایہو کم بچا پیا جو میں تہاکوں سامݨے ݙکھیندا پیاں۔ مزدور کوں چاہ پلا گھنوں، مزدور چاہ پیندا ٻیٹھے۔ اے یعنی کہ گھر the total جیڑھا کم کرݨا او کریندے پئے۔ اے نلکے دا کم ہے، اینکوں وی اڄ انشاءاللہ کیتی ویسوں۔ باقی ݙوہیں کمرے انشاءاللہ اڄ مکمل تھی ویسن۔ باقی محنت لڳے، اڄ میں آپ وی مزدور ہاں یار، کرݨی ہے یار، ہک تاں اپݨا کم ہے، تے ولا ہسے مزدور بندے اساں جو آکڑ کروں ہیں۔ کیویں چچا؟ ہاں، مزدور بندے ہسے آکڑ جو کروں۔ مقصود بھرا کوں ݙیکھ تنی ویندے مال۔ ݙوجھا کمرہ ہی انشاءاللہ مکمل تھی ویسی۔ ایویں نا استاد؟ الحمدللہ۔ پیسہ جتنا لڳے۔ وے ہیندے اڳوں سامان چا گھنو، وے ہݨ چا گھنو۔ مونگری اوہو ونڈا رکھی ہے۔ ساڳ نے جے ݙنگر ہی بڑے دے کھڑے۔ ادا ساڳ اچ فائدے ہن تاں مونگری ونڈا رکھی ہے۔